اور میں ہوں نائلہ بھٹی۔ شامل کرتے ہیں اب تک کی اہم خبریں۔ خبر شامل کرتے ہیں کوئٹہ طارق ہسپتال فٹ بال گراؤنڈ سے۔ ینگ میروزئی فٹ بال کلب کے سینئر کھلاڑی نے صاحبان نیوز کے نمائندہ خصوصی عابد عمر سے گفتگو کرتے ہوئے براہوئی زبان میں انٹرویو دیتے ہوئے کہا کہ سریاب میں ٹیلنٹ کی کوئی کمی نہیں، سریاب سے کھلاڑیوں نے ہمیشہ بہترین کارکردگی دکھائی ہے، بس حکومتی سطح پر ان کے ساتھ تعاون نہ ہونے کی وجہ سے مایوس کن نظر آتے ہیں۔ اس کے بعد سریاب کے سینئر کھلاڑی ملک اسد شاہوانی نے گفتگو کرتے ہوئے کہا کہ ہمارا مقصد یہی ہے کہ گراؤنڈ آباد رہیں۔ گراؤنڈ اس وقت آباد ہوں گے جب علاقے والے ان کو سپورٹ کریں گے۔ مزید جانتے ہیں عبدالغفار سے۔ سنگت، کل آن وختی تینا تعارف ءِ کیس اور ہرا ٹیم تو تعلق تخسہ، ہرا ٹیم it گوازی کیسہ، تا حال احوال تینا تس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کنا پن عبدالغفار ءِ اور ای کرے ینگ میروزئی فٹ بال کلب نا کرے کنڈ آن گوازی کننگ T it, as a vice captain. جی، جی۔ اور داڑے انت گوازی کیسہ، انت کہ بریسہ، انت وجہ سے، ماحول نا وجہ ہم بریسہ، انت داڑے گوازی کننگ کہ انت وجہ سے ہم بریسہ؟ بھاز مہربانی، کل آن مست ای بھاز مہربانی پاوہ صاحبان نیوز نا کہ او تینا قیمتی آ ٹائم ءِ کشا، ننے ٹائم تس۔ لازمی ءِ کہ ارے ہراکہ فٹ بال نا ایکٹیویٹی کو اینو پگہ، جی۔ اسپورٹس نا لیول اٹی، فٹنس نا لیول اٹی، تو نن برینہ داڑے گوازی کننگ ٹی ان۔ جی۔ سریاب تو ہندن ہم گوازی نا میدان اٹ بھاز پدی ءِ، ٹیلنٹ تو کل ءِ سما ءِ، سریاب it talent ارے، لیکن سہولیات نا کمی نا وجہ غان نا انت خیالات آکو؟ نا بھاز بہترین ہیت اس کرے، سریاب اٹ کرے ٹیلنٹ نا ہچو کمی اف۔ نا مون اٹی او مون مستی کرے، داکا بھاز جوانو پلیئر پیش تمانو تو حکومتی ہراکہ عہدیدار آکو اوتا کرے خاص تعاون نا وجہ غان کرے، اوتا ٹیلنٹ ہم ضائع مسنے اور او مایوسی ٹی مبتلا مسنو۔ تو ای ہندا پاننگ خواوہ حکومتی عہدیدار تیان کہ بھائی سریاب نا مچہ خیالداری ءِ کیر اسپورٹس نا حوالہ ٹی، تو ہندنو نن تو گڑاس پلیئر اریر کہ او تینا فیس ءِ ہم افورڈ کننگ کپسہ۔ اسد بھائی، نی تینا یعنی فرسان نا حوالہ ٹی داڑے نی بسنس، بھاز جوان ءِ، نیتون منہ نوجوان پین ہم اریرک کہ او داڑے گوازی کیرہ، نشہ غان بچرہ، دا نا محنت ءِ، دا خدمت ءِ، نی داڑے ہرا بریسہ، پین نوجوان آک ہم بریرہ، نشہ غان بچرہ، دا حوالہ ٹی نا انت خیالات آکو کہ پین ہم بریر داڑے گوازی کیر؟ شیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیشہ کنا ہندا کوشش مسنے کہ گراؤنڈ آباد مرے اور آبادی ہمو صورت اٹ مریک ہرا صورت اٹ کہ ارے ننے علاقہ والا کہ ارے اوتے سپورٹ کینہ، اوتے وردی نا لیول it support کینہ یا اوتے مطلب بوٹ اس مفک یا مطلب اوتا ہندنو خرچہ سے کہ او افورڈ کننگ کپسہ تو نن اوتے لہٰذا سپورٹ کین تے۔ اور کہ ارے میدان تے اسٹی نشہ پتہ کہ ارے بہتر ءِ داڑے بریر تینا گوازی ءِ جوڑ کیر۔ اور داکان کہ ارے بھاز آک پلیئر جوڑ مسنو، کس پی آئی اے ٹی ہنانے، حالانکہ ننا وختی نا کہ ارے ریڈ سردہ ئس، اوکان پد دا مسئلہ مسائل آک مسرک، ریڈ سردہ کہ ارے نن مطلب ٹیم ءِ کہ ارے ختم مس، ولدا نن کوشش کرین کہ نن کہ ارے اسہ ٹیم اس جوڑ کین۔ تو گراؤنڈ آک ہم اینو پگہ بند مسرک، آبادیک مسر، جاگہ اس اسکیم مسک، جاگہ اس انت مسئلہ مسائل مس، گراؤنڈ آک بند مسر۔ اسد بھائی، دا فٹسال اور عام انگا گراؤنڈ it انت فرق ءِ؟ ہائی گراؤنڈ صحیح یا فٹسال صحیح سریاب لیول آ نوجوان تے کن؟ اور the level it ہُرس تو ہائی گراؤنڈ بہتر ءِ۔ دا کہ ارے ون ٹچ نا ءِ، گوازی جوڑ کننگ نا ءِ، دا کہ ارے ہنداخس کہ نی کہ ارے ون ٹچ، اور کہ ارے دا کہ ارے ٹف ءِ۔ دانا کہ ارے مطلب داخس کہ ارے پلیئر کہ ارے اوتے عمر کننگ کپک، گوڈ آتیان سلک، او مسوس اونا رننگ it کمزوری مریک، بھلو فرق اس۔ بالکل، ننا سنگت منٹ اس اریر، زاہد اسپتال ٹی، شیخ زاہد اسپتال ٹی، اوکم ہندا پارہ زیادہ تر فٹبالر آک بریرہ، او فٹسال نا بریرہ، اوتا نت تا کسوم مریرہ، گوڈہ مریرہ، ایلو گراؤنڈ آتا پلیئر آک زیادہ بفسہ، تو دا کہ انت سہولت اس مریک کہ اوتا دا رکاوٹ پدی مرے، یعنی نت آک تا ہسون مفس؟ حکومت آن دا اپیل کننگ خواوہ، تینا علاقہ نا سربراہ تیان دا اپیل کننگ خواوہ کہ بھئی سریاب ٹی اخس کہ مرے کوشش کیر فٹبال گراؤنڈ جوڑ مرے، بہتر ءِ۔ اور داسہ ہم انشاءاللہ ننا کوشش ارے، ننا علاقہ کلی سردے ٹی اوڑتون کہ ارے ٹچ اوڑے شہید نعیم جان فٹسال اوڑے کہ ارے کاریم شروع مسنے، اور اختر آباد نا زی آ کہ ارے ملک نعیم شاہوانی نا کہ ارے اوڑے فٹسال نا کہ ارے کاریم شروع مسنے۔ انشاءاللہ ننا دا کوشش ءِ، ننا جند ئنا ہم دا کوشش ءِ کہ فٹبال گراؤنڈ ہم اوڑتون اوار ساتھ ساتھ مرے، فٹسال تو کہ ارے فٹبال ہم مرے، دا صرف کہ ارے پریکٹس لیول کہ جوڑ ءِ۔ داڑے کہ ارے اودے صرف کہ ارے پریکٹس کروئی، اور کہ ارے مونی او تینے جوڑ کیک، کہ ارے اسٹیڈیم آتے ٹی کائک، کہ ارے مونی کیک، داڑے کہ ارے او تینا ون ٹچ ءِ کٹائی ءِ تینا کہ ارے او تینا کہ ارے تجربہ ءِ داڑے جوڑ کیک۔ اب تک کے لیے اتنا ہی۔ مزید خبروں اور اپڈیٹس کے لیے دیکھتے رہیں سائبان نیوز ایچ ڈی۔